این هم مبلغ 216,000 درهم، قریب 60,000 دلار. چرا این خیلی که میبینین امروز پریزای ما لکزس های 570 لند کروزر 149 لند کروزر گذاشته شده است. میتونین با این نمرهای سبیربانک شما پلاتون رای کنین، دیگه ما نمیبینید. البته شوخی میکنم، خدا نخواهد که این با این روزا رسم. فقط گفتنی داشتم که اون کسایی که اقلا ایمان و وجدان داشته نمیتونسته باشد، اقلا درک و فهمیش کمی اقتصادی داشته باشن که شاید اونها را در این عصر 21 که خیلی تکنولوژی و فهمیش انسان ها پیش رفته است با این سادگی، با این خیلی راه ها پولای آنها را از دست آنها با رازگی آنها آسان کشیده نگیرن. احتیاط باشید. السلام عليكم ورحمة الله وبركاته. ايش حالكم؟ علمكم كلكم ان شاء الله طيبين. دوستان خوش آمدید به کانال من. باز با شما هستم حسن الدین و امروز مبلغی که برای لند کروزر جی تی برای ما فرستاده بودن آماده رسید و ما دکومنتاش تیار میکنیم و با زبون یعنی کلینت رای میکنیم و حاضر باشد کمی درباره نمود لند کروزر هایی که از امارات به خارج میرن و مواصفات آنها و کمی ابزار دربارش و نرخنامه هاش کمی صحبت میکنیم. رفتیم دوستان، قطعی میبینیم. دوستان گرامی، ما این چهره که میبینیم این ماشین های لند کروزر نو 2021 و در دبی اپسین های ماشین های لند کروزر می آید 4 نمود، 4 خیل و با 8 اپسیه ها. یعنی می بیاد لند کروزر های یکم دیزل، خیلی کم هستن دیزل در اینجا گفته میشه برای اکسپورت بردن. میشه لند کروزر های 57 8 سیلندره، میشه لند کروزر های 4 و 6 ابیامشون و میشه لند کروزر های 4.0 4 لیتر. چخلی که میبینید در اینجا رنگ های سفید هستن، سیاه هستن و عموما تمام رنگ های در اینجا گفته میشود. هواداران ماشین های نو و خاصتا لند کروزر، خیلی که گفتم در دبی ماشین هایی که با اکسپورت میروند لند کروزر ها میبیان تقریبا 8 نمود، از این هم زیادتر نمودهاش هست، لیکن سامی رسپسترانیان از همه خدماتی که بیشتر در اینجا یافته میشه و بیشتر فروخته میشد این 8 نمود. یکی از آنها VXS V8 8 سیلندر، ابیامش 57 5.7. این هم پونلی کامپیوتر هست. میبینیم از داخل سر میکنیم چی دارد. کожаный салон парфирированный, обогрев сиденья, люк دارد، مولتی رول اینجا با هم کرویز کنترل، 3 تا مانیتور DVD مانیتور نویگاسیون در پیش، باز هم در اینجا خلادیلنیک دارد، مولتی رول بلوتوث در اینجا هست، двойной AC двойной климат контроль دبل AC میگن نامشه. باز سیدینی های auto seats автоматически памятش خطی، سپیدومتر های مخصوص یکی فرق میکنه از دیگه لند کروزر ها. و باز سیدینی های پیش درایور سیتس و پسنجر، اینی پاساژیر و اینی شافور هر دوش هم اتوماتیک سیتس автоматически. در اینجا چی هست پلید از این لند کروزر نوشته است که در لند کروزر های عادی نمیاد، این هست. بعد در بالاش لیژی اینها هست، لیژی در عقبش سپویلر
و حتما خرام ها در پایان فرهاش задний бамперу, передний бамперу китҳои 2020-2021 китҳои яъне сабвесам идод. Инҳо партроникҳош ҳаст, камераҳо ҳаст, задния камера бо боковая камера ҳам ҳаст, бо аз пешаш ҳам ҳаст. дар инҷо молдингош ҳаст дар дарҳо, дар ҳачор дарҳо дутаи подножкаи алюминиевӣ нею, ҳатман пластику, инҷаш резиновӣ. Ин аз ландкрузерҳои оддӣ фарқ мекунад. Ва рингош, дискои балонаш 20 размери 20 ва Dunlop оригинал аз худи Toyota, фирмае ки бо Toyota мебиёд. Ва чӣ хеле ки гуфтам, китҳои пешу оқибаш ҳаввесош, ин аз ҳама полни комплектация. Вақте ки Land Cruiser полни мебиёд, ман нами хеле мебиёд. Баъзеҳо савор мекунанд, лекин баъдтар суҳбат мекунам дар бораи ин оригинал аст. Ва камере чӣ хеле ки мебинед дар пеш ва грили решоткии махсус, омыватели фара дар инҷо, LED фарҳо чӣ хеле ки дар 2-3 соли охир дар бисёри мошинҳо мебиёд, передни партроники. ва дар баъзе моделҳое ки мисалан дар Дубай ҳаст, дар баъзеш ин хатҳо ҳаст, дар баъзеш нест. Он фарқ мекунад аз оне ки мисалан мошин поставщик дилери Оман аст ё Баҳрайн ё ини худи Дубай Алфутайм, аз ҳамин чиз фарқ мекунад. Поворотникош дар боковии зеркала поворотник дорад. боз ҳам оқибашам кушоем бинем. чӣ хеле ки гуфта будам, мониторҳои оқабам ҳаст дар инҷо. ва ниҳоят AC чӣ хеле гуфта будам, климат контроли оқаб, яъне отдельно управлят мешавад. ва ин бошад ҳам боз сиденияҳои оқаб. ин буд Land Cruiser 57 дӯстон меояд як опшн меояд. дуюм опсияш дига опсияҳош нест, мисли дига Land Cruiser-ҳое ки 4.6 4 литра доранд. ва биед онҳоро нишон метавам. Land Cruiser 57 чӣ хеле ки ин аст. бо Land Cruiser 57 тамоман ҳамин рангошам аст, сиёҳш аст, греяш аст, дига рангошам аст. ин Land Cruiser VXS 8 силиндра, объемаш 57, full option ки меояд. нархаш имрӯза ва дар ҳамин моҳ январ, нархи ҳамин рӯзаи ҳамин моҳа 270,000 дирҳами иморотӣ. барои он ки ин мошинҳо ҳар вақт нархош дига шуданаш мумкин ва онҳое ки дертар ин видео мебинанд, шояд дар он вақт ин нархҳо актуалӣ набошад. ва дуюм дараҷаи Land Cruiser дар Дубай барои экспорт мебиёд. чӣ хеле ки гуфтем, объемаш 4.6 V8 8 силиндра. ине ки мебинед, ин полни комплектатсияи 4.6 мебошад. фарқият аз опсии 57 қариб ки надорад. ина бинед, дар пешаш инам камера ҳаст, дар боковии зеркала ҳам камера дорад, ҳам дар оқибаш ҳам камера, се камера мебиёд. ҳама чизе ки ҳамон Land Cruiser 57 дорад, инам дорад. дискош ҳам ҳатто 20 аст. инҷо оне ки ишон дода истодам баротон, ин рангаш мокри асфальт аст. ва монанди ҳамон Land Cruiser мониторҳои пешу оқаб, мультирул, круиз контрол, подъёмники чӣ доранд мошинҳо, боз мультирул дар инҷо, люкҳо, кожаный салон парфирированный, обогрев сидений. ва ручкаҳошам ин Land Cruiser-ам хуром меёд. дохилаш ҳатман дохил вақте ки забонҳо клиентҳо чӣ мекунанд, заказ мекунанд,
داخلش میتونه که مثلا هر نمود کожаهایی که میبیاد سیاه оранжевый, морковный цвет, бежевый, яркий, бежевый, темный. این цвет های درونش اختیار کرده میشد. و نرخی لند کروزر 4.6 ابمش 4.6 8 سیلندره only کامپلیکتاسیا فول اپشن 2021 در همین روزها و در همین ماه ینور این ویدیو رو مقدس دادیم. نرخشون 230,000 درهمی اماراتی می باشد. و همین لند کروزر 4.6 ابمش 4.6 با دویم کامپلیکتاسیا هم دارد که در اینجا حاضر نلیچی نیست نشان داده نمیتونم. فرقیت فقط کاژ ندارد، مانیتورهای پیش و عقب ندارد، دیسکا ریزینا میبیان 20 نه رزمیرای 18 و فقط در کامراهاش ندارن. و نرخی اون ماشین ابیمش 4.6 دویم کامپلیکتاسیا چه خیلی که گفتم نمبر 2 تقریبا 195,000 درهمی اماراتی می باشد. لند کروزر های 6 سیلندر چه خیلی که گفتم 3 نمون میاد و این از همه بیسیکش است، پراستویش است که GXR پوستش که میگن. پراستوی اینا چی داره؟ فقط پارترونیک دارد، دیسکای 18 دارد، خیلی دیگه لیژ و سپویلر و این چیزا دارد، پادناشکو مولدینگو درونش خیلی که میبینید. فقط الکتریک سیتس، فقط اینی درایور سیتس میشد اینجا، اینی پاسنجر الکتریک که نمیشد، سیدینش مانوال میشد. مولتی رول میبیاد اگر اینی کامپلیکتاسیا الفوتیم بحرینی باشد، اگر کامپلیکتاسیا یوروپیسکی باشد در اون مولتی رول نمیبیاد. مانیتور در این اپسی 6 سیلندر که از همه ارزانش است در اینجا نمیبیاد. یکون خیلی مانیتور رو فقط CD چنجر میبیاد دیگه. خالدیلنیک دارد، خالدیلنیک اینم کلیتاش، پادیومنیکی لیوک دارد دیگه. سیدینای عقب هفتم جا و چه خیلی که میبینید این مثل بولن کامپلیکتاسیا نه، دابل ایسی задний ایسیش پراستویتره اپلاولینش بیشتره. این باشد نرخ این ماشین. نرخ این خیلی ماشین ها در همین روزها 182,000 درهمی اماراتی، یعنی GXR 6 سیلندر بیسیک اپشن. هواداران ماشین و اونهایی که میخواهند ماشین گیرند، در ویدیوی گذشته من وقتی که بازارهای امارات نشون میدادم گفته بودم که بهتر است که در بازار برای چی فقط ماشینای یوزیت یا به او را بگیرین و ماشینای نو، گرچند که در بازارها شوروم ها و سالن های هستن که ماشینای نو میفروشن، برای چی از اونجا گرفتن اینقدر هم با اصطلاح نویگدنه، برای اون که یکمشین که شاید وات اونها سپرده باشن 5% وات یعنی NDS، و در بعضی حالت ها ماشین هایی که در امارات کاستوم شدن، رستماشکه شدن، اونم تقریبا برای ماشین ها توپ 5% است در امارات. برای همین نرخ های اونها میتوند که از نرخ های ریالی اکسپورتی قیمتتر باشد. برای همین ماشین های ناو 0 کیلومتر ماشین های ناوی چه که میگم پاچکه بیشتر با اکسپورت و دولت های آسیای میانه برده میشن از کمپانی هایی که در فریزونه ها وجود دارند و اونها مخصوص کارشان با اکسپورت است. چه که یکی از کارهای ما هم، یکی از کمپانی ما هم با این زیاده از 10 سال کاری بار داریم با این فروش ماشین های نو، و حتما دیده و مقایسه کرده میتونید که ماشین هایی که در مثل کمپانی ما و از فریزونه ها خارج کرده میشد و اکسپورت برده میشد، حتما نرخشان فرق دارد و ارزان تر است از اون نرخایی که
در داخل امارات و در بازارهاش یافت میشه. لانکروزرهای 6 سیلندر میآید 3 نمود: GXR سریدنی کامپلکتاسیه، GXR بیسیک اپشن و GXR GT. این باشد GXR کامپلکتاسیه دوم. یعنی این چی دارد؟ مولتی رول دارد، передний مانیتور، نویگاسیون، DVD، دیگه کروز کنترل، دابل AC، подъемники، لیوک، همه چی دارد. задняя камера هم دارد. فقط با هم передний сиденье پاساژیر و شوفر هم هر دوش اتوماتیک است. فقط فرق در اینجا ندارد لدر کожаное сиденье. кстати холодильник هم دارد. همش холодильник. کожаное сиденье ندارد. دویمینکی مانیتورهای عقبی ندارد و کامراهایی که боковые камеры، передний камера اونم ندارد. و با یک فرقیت دیگرش چی بود؟ alloy wheels بالونهاش میبیاد 18 20 نیو 18. اینش هم همین اپسه GXR سریدنی کامپلکتاسیه. نرخ‌های اینا تقریبا نرخ‌های همین روزش 195 198 هزار درهم اماراتی. این هم همون اپسه است. درنش مخمل میگن کожаный материал چیدی. این هم مبلغ 216 هزار درهم، قریب 60 هزار دلار آمریکایی برای لانکروزر 2021 GXR GT 6 cylinder 4.0 4 لیتری 6 سیلندر full option полная комплектация. این لانکروزر اپشن GXR GT full option 6 سیلندر 4 لیتر در امروز نرخش باشد، نرخ امروزه همین ماه 216 هزار درهم اماراتی است. و چه خیلی که خرید کرده بودیم باز هم دو نمودی لانکروزر های دیزلی هستند که در دبی در امارات برای تصدیر دیزل ها مخصوص میان و خیلی خیلی کامیاب هستند. لیکن اگر کسی خواسته باشد یافته اکسپورت کرده می شود. در همین جا امروز این ابزار کوچک و این ابزار خود درباره من لانکروزر بود و آخر میرسونم و ویدیوهای آینده خدا درباره چیزی که میبینین لکسوس های 570 لکسوس های GX 460 و با RAV4 ها، تویوتا کامری ها و دیگر ماشین ها کم کم خدا خواهد دربارشون ابزار میکنیم و دربارشون کمی نقل میکنیم و نشان میدم. دوستان عزیز، از شما یک خواهش برای هوسمند کردن من که بیشتر مثل این ویدیوها کنم، از شما یک خواهش که فقط لایک، فکرهای خود در کامنتاری نوشتن، پدیلیت کردن با شناسهای و نزدیکان و ابونه شدن در کانال من، подписаться که برای پیش برای کانال و نهایت به شوقمندشوی من با کردن این کار دلالت میکند. فقط همچنین از شما خواهانم و برای خرسندی و شوقمند کردن شما من نیت کردم که هر ماه در آخر ماه برای подписчиков، برای آنهایی که با اصطلاح روسی اکتیو هستند در کانال یوتیوب کانال من، در اینستاگرام من، کسایی که بیشتر مثلا لایک میمونن، کامنتاری خود میگذارن، یعنی سخت اکتیو هستند، از بین آنها من دو کس را در آخر ماه انتخاب میکنم و برایشون چیزی که در مثل بند Xiaomi 4 умные часы یا براسلت умный برایشون من تحفه میکنم. حتما من اختیار میکنم خودم همون انسان هایی که بیشتر اکتیوی بیشتر دارن، یعنی بیشتر کامنتاری میگذارن، بیشتر لایک میمونن، یعنی
هوسداری ما هستند، بین اونها دو کسی انتخاب میکنم و براهشان حتما تماس میگیرم و خودم براهشان این هدیه را میرسونم. برای آنکه باز هم این ویدیوها بیشتر شود، اگر براتون معقول باشد دستگیری کنین، لایک دریغ ندارین و خواهش و سوال های خود در پایین ویدیو نوشته کنین. من حتما خیلی که ویدیو میکنم هر وقت درباره سوال و جواب، من حتما به سوالاتون در اون ویدیوها جواب میدم. و پایان صحبت، مع السلامه. شیر نر در این بازی نوی ما خیلی که میبینیم ما لانکروزر روی گرینش داشتیم 149 لانکروزر میتونید پلاکونه فرسته. ابو حماد انت حمار یا کلب هو صدیق بس गिर ما यारी والله شيء انت लंडू भोसड़ी का तो उल्टा भोसड़ी का तू बस انت نفس حمار احسن من حيوان احسن من حيوان احسن يا حمار انت كلب